12 سال ودار حاس تاکشان وتی گڈی زوراں جنگاہت درچگانی تاک گلزمین باہوٹ بتگتن و دروائیں درچک گوشے برہنگی تاکشان دیما اشتاتگتن یک نیمگی شب تہاری و دومی نیمگا سارتی اچ ساہدار توار ہم گوشاں کپگانہت سرجمی گلزمین ہن سرتگت سارتی منی جانے رگو رشگم پترگاہت و من سربتگتاں کہ کجا ہوتی سرا چیر بدیاں ہناگہا دور منی چمہ یک روشنی درا بود من وتی گڈی ساہ ما روشنی نیمگا برت دان گنداں گدان یہ تہا آسی روکن من کم و گیشتر نزدیک شداں دان دیست کہ یک ماتی گو سے زہگا امی آسے چپ و چاگردہ نشتگا آسے کشا یک حقسی ایرند عکس سرا نبشتہت دین جانا 12 سال سرجمند زہگانی چم ہرسیگتند و ہمی عکسا چارگاتند من لوٹت کہ جست بکنا کہ ای عکسو آسے قصہ چین بلے پیسرا ماتا منی چمانی توکا چارانا گوشت ادا ودار حاس روکند ادا دستا پگنبی چیا کہ حاس سرجمی بالا دا سوچی ہی منی چک سمی و میلبان کہ 12 سالند ہمیں ودار حاسا سچگاہن ایشانی پت ڈاکٹر دی محمد 12 سالند کے بیگو آئیں زورا کانی زندان بندی گی و من 12 سالند کے ہائی ودار آسا سچگائیں من اشکو حیران ماتے گپاں گوش دارگا ہتم سمی و محلب چم ہرسیگتند ماتا گپ دیما بران کو تو گوشت ای ودار حاسے اوفار کنک سخ گرانند ای آسے برانز سرجمین بالا دا پیلوشان کند ای آسے گرمیا ہما مردم ہوپار کت کند کہ ہی ودار آسے سائیگا نشتگ من اشکو حبقا نزان چی بگوشاں ماتے گپ عشکو تند منی چمانی ہر سرت کند دین جانے 12 سال ودار حاس جمبورت ہائی چک ای آسے چپ و چاگرد نشتگتند من گوں ارسیگی چمہ گوشت ای حاس زد ہیر موش بات دین جان پا سلامتی واتر بات شمے گدان تہا وشیانی جنبر ساچان باتند ہمیں گپاگوں من پشت ماندہ تو رہادگ بودتا